अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन व सल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि त्तय्यबीन अत्ताहिरीन वल्लअनतु अला अअदाइहिम अजमईन। अम्मा बअदु फ़क़द क़ाल अल इमामुल जवाद अलैहिस्सलाम अल मुअमिन यहताजु इला सलासी ख़िसाल तौफ़ीक़िम मिनल्लाह। नाज़रीन मोहतरम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुह। इंशाअल्लाह दी उम्मीद पुन यम्बो कि खुदा सिस्ंगतंगामी इबादत कुन व रोज़ा कुन कबूल बोक यंती खिदमत ला मतालिब बयान बाबसादुल्ला मसअले शरईयेग अरज़बेत। मसअला पुदियो इन अगर गा रोज़ादार शिगिस स्मोमी उज्जुक्सपी तहक़ीक़ मबा रोज़ा बातिल बे चीशिक मल्लख्यूं संजर जोस मसलन जन जोस छुथूस दर हाल की खोस उज्जुक्सपी तहक़ीक़ मबा वरयब न पता सों कि तुलुए फजर सों योत्सुक ज़रबो उज्जुक से योत्सुक ज़रबो देवाक्सियानो खुई दी रोज़ा पू रयब न कदा दुपार गोशस इन यंती खिदमत ला दुनपसी जलसात कुन यानुक तौफ़ीक़ बारी यानुक बयान बस कि तौफ़ीक़ खुदाए नियामत कुन शिदियानुक न नियामत चिगिन व हर मुअमिन ला तौफ़ीक़ दुक पो ज़रूरी इन ज़रे इमाम जवाद फ़ियाक कोई हदीस पियानुक दी मतलब पुल इशारा बसियोत्सु वयंती खिदमत ला तौफ़ीक़ी बारियां तौज़ीह चिंग युनसीक तांस अम्मा दरे बहस पुदियो इन इंसान ला तौफ़ीक़ चिला शिकबाना खुदाए तौफ़ीक़ इंसानी शामिल हाल छचिन ज़रबायोत पो बाज़ रिवायात यानु नक़ल बिन्नुक इमाम अली अलैहिस्सलातु वस्सलाम इशितियानुगना इमाम इशिदिया मंसूब रिवायत चिक कि इमाम इसका सलमुस हलाल रिज़्क़ तलब बायोत पो तौफ़ीक़ुम मिनल्लाह इंज़रे रिज़्क़ हलाल हलाली कसब अगर गा सूची हलाली कसब का तो तलब बना दियो तौफ़ीक़ खुदा इंजरे एहतिमाल इन मतलब पुदियों दुप्पयोत पो यानी अगर गा सूची हलाल कसब बना हलाली जन हलाली गुंचस गुन्ना हलाली नंगियानु का तो दुगना खोला खुदाए तौफ़ीक़ नसीब छचस इन इंसान इस हलाली का सुब्बाना शौक़ हुई हलाली का नश्व नुमा छचसिन हलाली गुंचस युद हलाली नंग युद स्नीपू खुई खुदाए ईमानी नूरी का मुनव्वर छचसिन पस लिहादा ओदे शख्स पियानुक तौफ़ीक़ यूँ मरगुज़ दे रिवायातंग जने मुवाफ़िक़यानुक नक़ल बेत कि पैगम्बर अकरम क़ाल नबी सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम पैगम्बर फ़ियाकुस का सल्मुलन्नुक ला तदा तलब रिज़्क़ी मिनल हिल खिंतेस मस्क्यूर शिक तरक मबाशिक ची रिज़्क़ तलब बात पे रिज़्क़ चलचस्पू तलब बचस्पू हलाली शिदियाना रिज़्क़ तलब बचस्पू मस्क्यूर यानी हलाली शिदियाना तलब बोस चिया तोज़ दे तौफ़ीक़ खुदा गचो गयोंगेंदो फ़इन्नहु औनुन लका अला दीनिक तलब रिज़्क़ हलाल खिरी छोस पिका खिरंगा मदद इंजरे का सलमुलेत यानी इंसान अगर दीनदार छोक सम नरिगना ईमानदार छोक सम नरिगना तलब हलाल बार गोशिन हलाल रोज़ी तलब बचा रंग सोसुई फ्रुबलबीस रंग सोसुई अहल आयाल रंग सोसुई नंग युद पे मेहमानान कुल्ला हलाल कसबी शिदियाना अता बचा और देवासियाँ दियो छोसी का मदद छचसिन लो या बाद रिवायत यानुयोत गासु चिक तलब रिज़्क़ हलाल बेतंग कल मुजाहिद फ़ी सबीलिल्लाह अल्लाह राह अनुगना यानी जिहाद बखान चुखसा चुखसिन खुदा राह नजात जिहाद बखानो निश्ची बात रंग सुसुई खून पू रंग सुसुई रगू रंग सुसुई जिस्म पू कुर्बान तंग चसिन साम चीज़ अहमदियोत
دیونا تخص اگر گاسو چیز خوری اولادی فریس خوری خانوادی فریس حلالی رزق بنا اد مجاهد فی سبیل الله کا کو کم من زر کسل مولد چان دیگه نغتا پتا چار گزده حلال رزق چل چسبو توفیق خدا شامل چچین ادی اپوزیت پوچی چار گستا اما اگر گاسو چیز حرامی رزق حرامی مالکنا اگر کسیس کسب بنا حرامی مال زنه شبه رشوت یا دیونا چوسپو غریب غربای حق سغملتا ینکنی حقون هیڑی بایود پی کوشش کا تو بنا هرگز خدای توفیق کوئی شامل حال چچسمن کلا خدای توفیق چیه؟ چونکه کوئی زسنارگ نشاو حلالی کا نشوه نم حرامی کا نشوه نماشون حرامی رزق زانا حرامی کا سب زانا کوئی شاو حرامی کا نشوه نماسون سین کوئی لباس پو حرام نشبهی کا یود کوئی مکان پو حرام نشبهی کا یود چی بس خدای توفیق کوئی شامل حال چوک کوئی سنی پو ظلمت چچسین کوئی سنی پو ٹھوپ چچسین یہاں روایت چیانو نقل بین نکتوس دے پیغمبر اکرم قال النبی بہار یانو دے روایت پو نقل بسیدو قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من اکل الحلال 40 یوما نور اللہ قلبہ اگر گاسو چیز دو 40 دن بیان بسید اگر گاسو چیز 40 دن فقط حلال زنرگنا حلال رزقی کنا استفاده بنا خداس کویس نین پو نور تنگلوس نور اللہ خداس کویس نین پو سنگ بید خداس کویس نین پو منور بید نور ایمانی کا منور بچس ان شان اودین توفیق میوا لیکن اگر عدی زد پو اگر گاسو چیز حرامی رزق کا تو زنرگنا حرامی کا سب کا تو بنا کوئی سنی پیانو نور یوں چسینا نا نور یوں چسمین نور مقابل پو یوں چسین یعنی ٹھوب وقتے کہ سنی پو ٹھوب سو مچانا سنی پو قصاوت قلبی کا گامنا او دیں توفیق الہی یوں نگا توفیق خدا ہرگز او دی افراد کنی شامل حال چسمین لے روزہ داران کنی واقعا ngati زندگی kasub pianug nazar bos ngares kasub pul yakmuik benno aminwa ngares ngari ahli ayal kulla ngares ngari probalbis kulla yakmo kasub chik benno rashwat ka to zaminwa na'udhu billah shubha ka to minwa na'udhu billah yatim na beba kuni haqqun ka to minwa government taraf se huquq yonged gharib kulla du ngares ka to kyun se zaminwa اگر دیون کا تو بس نرگنا حق الناس خداس ہرگز خود دانچس منها ہرگز توفیق الہی شامل حال چچس من لذا به عنوان نمونه مثال چگینتی خدمت لعرض بید غتا دوباره غتی کربلا یون عاشورا کربلا واقعا التوس کربلا گروه نیست غتا تونت گروه کچک امام حسین لا امام حسینی بیعت بس امام حسینی رسخ مکسل پی که لبیک زس حتی امام حسینیز بیعت بفوت تنگ نسان کنیز قبول مبس دیو گروه چیک اما ین گروه چی نتنگ لطنگ ده امام حسینی سامسی کنگ و ازن نصیحت بس سامسی و ازن نصیحت دو امام معصومی کسل نور اس دی رینا اور دانا دونی کا اثر بچس ان جماداتی کا اثر بچس ان اما امام حسینی دی کلام پور دانا شنگ اثر بے دی کلام پوس او دی شام نکوفا پی میولا اثر مبس بعض روایات امام سجادیوں سے بعض علماء کو اس کا سلم جناب زینب سوال بلو تعجب بس سوال بد یا امام حسین یارس دیوت سیگ دیون لا نصیحت بن نگجو دیوت سیگ یارس کھونگا تبلیغ بجو یاری دی تبلیغ پو دیونی کا اثر چی مباید جناب زینب تعجب چھار گوزدے امام معصومی کا سالیز اثر مبس امام اس اگر ریولا درول زل ندرول چس ان ادودی میس نیپو دے چھنسس نیپوس قبول مبس او دیوبانا امام اس کا سلمس علت پو کا سلمولد نیس پیرو چی بس کوئی کا اثر چچس ان لئن بطونهم ملئت من الحرام
چونکه خویل تون حرام نشبهی کا گنگ سید زر کسلموس حرام نشبهی کا تو گنگ نریگنا امام معصومی کسلیس اثر بچسمین قرآن اس اثر بچسمین توفیق خدا شامل حال چچسمین. اما اطرف پلالتوس خود دینا زینب، خود زینب کبرا سلام الله علیها اهل بیت اسمت و طهارت فرد چی ده تمام مشکلات کن مصیبت کن گنگ ما یوں سے تمام مصیبت کن گنگ ما سام سی مصیبت. اما خدای حکم شریانوگ نہ حتی مستحب ترین مستحب او دے وقت پیانوگ فوت تنگ ما میت با نتنگ گنگ ما چھوڑ دے زینب شب عاشورا حتی شب غریبان لا تمام مصیبت کن ننس پیر یبنا سنگ سن فیق فوت تنگ ما میت دے دیو سی توفیق شامل حال چونکه اهل بیت نیم باید چونکه حلال و خداوند متعالی نوری که کویسنین کن منور سوسید. اما ای طرف کس حرام زانا کنگا اهل بیتی کسل کنیس اثر بامت توفیق خدا کنگی شامل حال مسون انشاءالله دیور یا پسی مورد بو فرصت سونا سنگینتی خدمت لا عرض به این والسلام علیکم و رحمت الله و برکاته.